هالبطولة هيدي اللي عمرها من انطلقت بالشرق الاوسط من عام 2008 عم تاخذ شعبية كتير كبيرة بكل البلدان اللي عم نزورها. وطبعا نحن من 4 سنين او 5 سنين وقت ابتدأنا نجي على المغرب العربي، اكيد ان كان نحن عم نحكي عن موروكو، تونس، الجيري وغير بلدان، دائما عم يكون عندنا فرحة كتير كبيرة انه عم نعلم عم نسقف الناس على رياضة الدريفت هيدي اللي مثل ما شايفين انتو معمولة بحلبات مقفلة كتير آمنة. اهم شيء انه السيفتي ما عندنا ريسك عالي مثل الغالي اللي بصيروا بالدزار او بصيروا على الطرقات العامة او شيء تاني. سو انا بالنسبة لي من ابتداء من تنظيمها لهالبطولة كل سنة عن سنة عم نشهد منافسة كتير حلوة. هلأ مالوريزمان أوقات بصير عنا بروبلم ميكانيك مثل ما شفنا هلأ مع زاكي اللي هو بطل السنة اللي فاتت، بروبلم صغير بالسيارة بيمنعه أنه يرجع يكمل على المرحلة الثانية. بس إن شاء الله أنا واثق كتير أنه اليوم بتصفيات ريد بول كار بارك دريفت مثل ما شايفين إحنا بكازابلانكا هون للمغرب، بإذن الله الفايز اليوم رح يقدر يمثل المغرب بأحسن طريقة ممكنة بالريد بول كار بارك دريفت فاينل تبع العالم كله، الورلد فاينل اللي راح يصير بتركيا ب 1 سبتمبر الله يرضى. سعيد صبري لا سوسيتي ريد بول ماروك. فوالا سي لا 4ème éditions qu'on organise sous l'égide de la Fédération Royale Marocaine de Sport Automobile. Voilà, donc il y a une présence incroyable au niveau des pilotes nationaux avec des jurys qui sont venus du Moyen-Orient et éventuellement il y a nos champions de stunt avec l'association d'Adas Bike qui un pilote qui vient de Montréal. Les juges, c'est des juges internationaux pour que ça soit une compétition dans les normes. Bonne sensation, j'ai jamais connu cette sensation. Et voilà, j'avais un peu le trac avant de monter, mais bon, quand on m'a dit que c'était des champions reconnus mondialement, donc voilà, je suis monté, ça fait plaisir. Franchement, une bonne expérience en tout cas. C'est une bonne initiative. Aslan, on a des événements extraux, vu qu'il y a des clubs, mais les événements clairs. On veut vraiment un homme dans les événements parce qu'il y a beaucoup de passionnés, mais il y a des événements qui ont été faits, qui ont participé. L'organisation, dès que c'est sécurisé, c'est bien. الفوز ديالي اليوم فرحه كبيره وماكش متوقع انني ماكش لعاب هذه السنه هذه، والحمد لله على هذا الفوز هذا، وتنتمنى ان شاء الله تكون هذه السنه هذه احسن من السنه 2017 ان شاء الله. مسابقه مزيانه والحمد لله وكأي سنه تتمنى هادشي يزيد في المغرب ان شاء الله، وتنطلبوا من لي سبونسور يساعدونا ويساندونا باش نزيدوا لقدام.